2250. إذا حسبنا لو ريزولتا دو شاك اكتيفيتي. في الأول درنا ان ريزولتا جلوبال اللي كنتيريوه من لا كونتابيليتي جينيرال. إذا حنا إذا اعتمدنا غير على لا كونتابيليتي جينيرال حنا وصلنا لقينا ان ريزولتا بوزيتيف دو 35000 درهم. مزيان، ولكن خصنا نديرو ولا نقلبوا على هاد لي زانفورماسيون كومبليمونتير، هاد لي دوكيومون اكسترا كونطابل وهاد لي زاناليز اللي كيداروا من طرف لي زيكسبير دو لونتربريز. لقينا بانه لو ريزولتا دو لوتيل هو اللي مزيان، هو اللي فافورابل بور لونتربريز. اما لو دوزيام اللي هو ريزولتا دو ريستورون لقيناه نيجاتيف دو 32250. وإلا بغينا نعرفو دابا علاش خرج لينا لو ريزولتا دو لونتربريز 35000 درهم، حيتاش هي نورمالمون لوتيل كيحقق لينا واحد لو بينيفيس ديال 67250. ناقص هاد لا بيرت هادي، يعني هنا لوتيل كيدير واحد لو بينيفيس، وهاد لو بينيفيس هذا كيغطي على لا بيرت اللي كدار بلو ريستورون، وكيبقى لينا واحد لو بينيفيس ديال 35000 درهم. إلا درنا الفرق ما بين هاد الجوج، ما بين لو بينيفيس دو لوتيل و لا بيرت دو ريستورون، غادي نلقاو 35000 درهم. إذا حنا شنو هي لا ديسيزيون اللي غادي نقدروا ناخدو ولا بروميير كونكلوزيون؟ إذا pour la réponse à la troisième question, quelle conclusion tirez-vous de l'examen des résultats distincts pour chaque branche? شنو هي لا كونكلوزيون اللي غادي ناخدو؟ première chose وهو أنه لا كونتابيليتي جينيرال اللي درنا فيها شنو ريزولتا ايغال برودوي موان لي شارج كتعطينا واحد لو ريزولتا. لا كونتابيليتي جينيرال بروميير شوز كتعطينا ان ريزولتا جلوبال، ما كتعطيناش ان ريزولتا بور شاك اكتيفيتي ولا بور شاك برودوي. هنا عندنا دوز اكتيفيتي نقدروا نهضروا على عاوتاني بليزيور برودوي. كاينين دي زونتربريز اللي عندهم بليزيور برودوي كوميرسياليزي. داكور. اذا بروميير شوز هو انه لا كونتابيليتي ne donne pas tous les renseignements concernant le résultat de l'entreprise. On a un résultat global. D'accord. C'est la conclusion que nous avons. On a besoin de quoi? On a besoin des informations complémentaires, des informations extra-comptables pour déterminer le résultat de chaque activité ou bien de chaque produit. Alors pour cette entreprise, pour répondre à la quatrième question, quelle décision pouvez-vous conseiller à l'entreprise de prendre باش غادي نقدروا ننصحوا حنا هاد لونتربريز هادي؟ راه باينه بانه كاين بينيفيس au niveau de l'hôtel وكاين اون بيرت au niveau du restaurant. شنو هي لا ديسيزيون ولا شنو هما لي كونساي اللي نقدروا نعطيوهم لهاد لونتربريز؟ وهو اننا خصنا نقولوا ليها بانها شوف هاد لا بيرت اللي دارت au niveau du restaurant، واش غادي نقولوا صافي هاد لو ريستورون خصنا نحبسوه، يعني il faut abandonner l'activité restauratrice. داكور. هادي هي لو كونساي اللي غادي نعطيو، هو il faut abandonner l'activité restauratrice ولا نشوفوا une solution au niveau des produits du restaurant, soit augmenter les produits du restaurant ou diminuer les charges du restaurant. يعني جوج واحد الحاجه، يا غنزيدوا في هاد لي برودوي ولا غنقصوا من هاد لي شارج. يعني غنديروا اون اناليز على هاد لي شارج علاش واصله حتى ل 367250، يعني بزاف. ولا حنا غادي نقولوا كاع شنو غادي نديروا il faut abandonner l'activité restauratrice. Alors, la comptabilité générale ne fournit pas tous les renseignements sur le résultat de l'entreprise. La décision, là, le conseil de l'entreprise, il doit se débarrasser de l'activité de la restauration. Se débarrasser, ça fait l'activité de restauration. Là, il faut abandonner cette activité. Très bien, donc, علاش درنا هاد la mise en situation راه ماشي درنا فيها لا كونتابيليتي اناليتيك، راه مازال ما درناش لا كونتابيليتي اناليتيك، ولكن غير باش نفهموا بانه بروميير شوز لا كونتابيليتي جينيرال ما كتعطيناش ان ريزولتا بور شاك اكتيفيتي ولا بار شاك اكتيفيتي بار شاك برودوي، كتعطينا ان ريزولتا جلوبال كنلقاوه في لو سي بي سي وكنلقاوه ايغالمون او نيفو دو بيلون. داكور. اذا ولا بد باش اننا نديرو واحد لو ريزولتا خصنا نحسبوا واحد لو ريزولتا بار اكتيفيتي ولا بار برودوي، وبه باش غادي نقدروا نديرو
une prise de décision. إذا هنا شنو غادي نفهموا بأنه la comptabilité analytique est un outil de gestion. Est un outil de gestion كنقولوا بأنه la comptabilité générale est insuffisante pour la prise de décision. يعني ما كافياش la comptabilité générale باش تمكنك انك تاخذ de bonnes décisions. D'accord? Donc nécessité en grand 1, premier titre, nécessité de la comptabilité analytique. Petit 1, les limites de la comptabilité générale. La comptabilité générale ne fournit pas tous les renseignements sur le résultat de l'entreprise. Elle donne un résultat global de tous les produits ou des activités confondues يعني مجموعين مع بعضياتهم يعني كناخذوا واحد لو ريزولطا فيه لو ريزولطا كامل ديال لونتربريز ولكن ما كنقدروش نعرفوا شنو هو لو ريزولطا على كل برودوي بوحدو ولا على كل اكتيفيتي بوحدها. سي دونك اون كونتابيليتي دو سانتيز اللي كتجمع كلشي et qui ne permet pas de savoir les détails de ce résultat global. عليها خصنا نديرو نشوفوا un autre outil de gestion اللي هو la comptabilité analytique. Définition de la comptabilité analytique d'exploitation. La CAE est un outil de gestion interne de l'entreprise dont les objectifs sont. C'est un outil de gestion interne. هذه واحد la remarque غادي نزيدها ما كايناش هنا في la trace écrite. علاش قلنا interne؟ هي أول حاجة la comptabilité analytique elle n'est pas obligatoire. ماشي ضروري وماشي مفروض على les entreprises يديروها la comptabilité analytique ولكن la comptabilité générale, il est obligatoire, il est imposé par la loi. D'accord? وعندها واحد l'aspect la comptabilité générale, عندها واحد l'aspect juridique et fiscal. علاش كنديروا la comptabilité générale؟ علاش؟ حيتاش عندها واحد قلنا il est imposé par la loi مفروضة من طرف القانون باش غادي نقولوا باش تعرف l'administration fiscale لو ريزولتا نتاعك وباش تعرف شحال غادي تخلص نتاع لي زامبو على لي ريزولتا نتاعك. اما لا كونتابيليتي اناليتيك هي قلنا الي فاكولتاتيف وما عندهاش هذاك لاسبي جوريديك و فيسكال ولكن عندها ان اسبي ايكونوميك وكتساعد لونتربريز علاش بور لا بريز دو ديسيزيون كتساعد لونتربريز بور لا بريز دو ديسيزيون سورتو باش كتبقى تعرف شنو هو لو ريزولتا ديال كل برودوي وكل اكتيفيتي بوحدها. داكور دونك شنو هما لي زوبجيكتيف دو لا كونتابيليتي اناليتيك؟ plusieurs objectifs. Premier objectif, c'est éclater le résultat, c'est-à-dire répartir le résultat global de la comptabilité générale en autant de résultats qu'il y a de produits. يعني على حساب شحال عندك نتاع لي برودوي وكتحسب على كل برودوي تحسب لو ريزولتا نتاعو. Deuxième objectif, détailler le processus par lequel les inputs, les entrées, les inputs en anglais, c'est-à-dire les matières premières, MP matières premières et les fournitures, etc., sont passées jusqu'à leur stade final. يعني هنا كتشوف la comptabilité analytique هذاك le processus de production منين كيدوزو les inputs يعني من l'entrée نتاعهم à l'entreprise حتى la sortie فاش كيخرجوا لنا des produits finis. إذا هنا la comptabilité analytique هنا غنزيد دابا une autre remarque. La comptabilité analytique et elle est importante pour les entreprises industrielles, les entreprises ayant une activité de production. Pour les entreprises commerciales, يقدروا يديروا la comptabilité analytique ولكن عندك achat de marchandises وما غتكونش فيها واحد الخدمة كبيرة وما غتكونش عندها واحد l'intérêt كبير pour l'entreprise. إذا هي c'est pour les entreprises industrielles واللي عاوتاني كيكون عندهم لا كوميرسياليزاسيون ولا لا فابريكاسيون دو بليزيور برودوي. اما الا كان عندك واحد لو برودوي ولا عندك واحد لاكتيفيتي انت فاش غتجي لا كونتابيليتي جينيرال غتلقى لو ريزولتا نيت دو ليكزيرسيس. الا كان عندك واحد لو برودوي اذا هذاك لو ريزولتا نتاع هذاك لو برودوي سي تو ما يحتاجش انك دير لا كونتابيليتي اناليتيك. إذا إمتى فاش كتكون عندك لا ديفيرسيفيكاسيون فاش كتكون لا ديفيرسيفيكاسيون تما فين خصك دير لا كونتابيليتي اناليتيك بها باش غادي تعرف لو ريزولتا دو شاك برودوي ولا دو شاك اكتيفيتي. Troisième objectif, évaluer les éléments de stock et de connaître à tout moment les existants en quantité et en valeur des matières premières, des marchandises, des produits finis stockés en magasin ou en cours de fabrication dans les centres de production. Là, la comptabilité analytique,
كتركز بزاف عاوتاني على ليفالواسيون دو ستوك باش تعرف لا فالور دو ستوك ولا لا كونتيتي اكزيستونت اون ستوك. حنا لا فالور نقدروا نقولوا في لا كونتابيليتي جينيرال نقدروا نعرفوا لا فالور واخا هي واخا في لا كونتابيليتي جينيرال لا فالور كتبان لينا غير على فان دو ليكزيرسيس على فان دو ليكزيرسيس فاش كنحسبوا لو ستوك فينال ايتترا. ولكن هي في لا كونتابيليتي اناليتيك كاينين دي ميثود دو سويفي دو ستوك، كاينين طرق باش كنتبعوا لو ستوك نتاعنا وكاينين دي فيش دو ستوك. دي فيش يعني بطاقه ولا دي طابلو اللي كيكون فيهم لو ستوك اونتري اون ستوك اي سورتي دو ستوك كيبانوا لينا في هاد لي فيش هادو سوا دو ماتيير بروميير كل حاجه بوحدها لي مارشانديز ولا لي برودوي فيني. وكاين عاوتاني سكون ابل لي برودوي اون كور. كاين برودوي اون كور يعني مازال ما سالاش ما راهش مازال يعني ما وصلش لا فاز فينال دو برودكسيون ولكن كيتسمى ان برودوي اون كور يعني واقف في وسط لو بروسيسوس دو برودكسيون. وكاين دي برودوي سيمي فيني. كي حنا ما ندخلوش في هذا لو ديتاي كامل غنركزوا بزاف على ماتيير بروميير برودوي فيني. D'accord. Connaissance des coûts et des résultats de chaque fonction de l'entreprise. D'accord. Approvisionnement, production et distribution. إذن هادو ثلاثة نتاع لي فونكسيون غادي نقولو برينسيبال في لو بروسيسوس دو برودكسيون. في لو بروسيسوس دو برودكسيون لا كونتابيليتي اناليتيك كتركز بزاف على لو بروسيسوس دو برودكسيون. Première étape ou la première fonction, l'approvisionnement, où il y a l'entrée des matières premières, les inputs. La deuxième fonction, c'est la production au niveau des ateliers, au niveau de l'usine, de l'entreprise. La phase finale, il y a la distribution des produits finis, la phase de la vente. Les fonctions, la comptabilité analytique d'exploitation. Alors, dernier objectif de la comptabilité analytique, c'est de analyser le résultat. Première chose, déterminer un résultat. Le résultat analytique. Le résultat analytique, ou bien on va dire la comparaison avec le prix de vente. Prix de vente et résultat analytique, oui. Le résultat analytique, les à la fin, le prix de vente, le prix ou la valeur de la commercialisation des produits finis ou des produits vendus ou distribués avec l'ensemble des coûts de production. Et l'ensemble des coûts liés à un certain produit. Grand 2,